کوئٹہ تھانہ ءِ حدود ءَ دزی ءُ ڈونگی ءِ ہوار اسٹریٹ کرائم ءِ ویل ءِ گیشی بوہگ ءَ، جبکہ پولیس ءِ ہوار انتظامیہ ءِ گوش ءَ مورے نہ وارت۔ فریاد کنوکیں مہلوک ءَ گوشتگ کہ ہمگرنچیں ادارہ ءُ تھانہ ءِ اہلکار مئے گوما کمک نہ کنت۔ تفصیلات ءِ ردا کوئٹہ ءِ دمگ سمنگلی روڈ، ہدا اسپنی روڈ ءِ ہوار تھانہ صدر حدود دزی ڈکیٹی ءِ وارداتانی تہا ہمک روچ گیشی بوہگ ءَ انت۔ عید ءَ چہ پیسر واردات گیشی بوہگ انگہ برجاہ انت۔ پولیس ءِ ہوار انتظامیہ دوئیں جاور ءُ حال بابت ءَ سرپد انت، بلے درست گوں مہلوک ءِ گوشگ انت کہ یک نیمگ ءَ قیمتی سامان، موٹر سائیکل، موبائل فونز چہ زبہر بوہگ ءَ انت، دومی نیمگ ءَ مئے فریات ءَ کس اش نہ کنت۔ اثرمندیں مردماں آئی جی پولیس بلوچستان، صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءِ ہوار اعلی حکام ءَ چہ لوٹ کتگ کہ تھانہ صدر حدود ءُ بندانی ہوار اے دگہ دمگاں اسٹریٹ کرائم، دزی، ڈکیٹی ءِ وارداتانی ہلاف ایکشن بزوریت۔ وش نیوز، کوئٹہ۔